جمعیت علماء اسلام مائنز اینڈ منرل ایکٹ بلوچستان ہائی کورٹ ءَ چیلنج کتا۔ جے یو آئی بلوچستان امیر مولانا عبدالواسع ءِ نیمگا چہ کامران مرتضی ایڈوکیٹ ءَ آئینی درخواست ہائی کورٹ ءَ جم داتگ۔ درخواست گزار ءَ گوشتہ، مائنز اینڈ منرل ایکٹ بلوچستان اسمبلی ءَ چہ منظوری قابل قبول نہ انت۔ بی این پی ءِ سینئر نائب صدر ساجد ترین ایڈوکیٹ ءَ گوشتہ، بلوچستان اسمبلی ءَ اپوزیشن ءِ حمایت ءَ چہ پاس بیوکیں مائنز اینڈ منرل ایکٹ 2025 نوں جتائیں سیاسی گل ءُ سیاسی شخصیت ءِ نیمگا چہ آمیدگس ءَ چیلنج کنگ ءِ گپ بیگ ءَ، جبکہ جمعیت علماء اسلام ءِ نیمگا چہ بلوچستان ہائی کورٹ ءَ اے ایکٹ ءِ چیلنج ہم کنگ بیتہ۔ حالانکہ اسمبلی ءَ موجود جمعیت علماء اسلام ءِ گچین بوتگیں اراکین ءِ موجودگی ءَ مائنز اینڈ منرلز ایکٹ پاس کنگ بیتہ۔ مستونگ ءِ قومی شاہراہ ءِ سرا تبلیغی مرکز ءِ نزدیک پیٹرول پمپ ءَ آس لگتگ۔ پیٹرول پمپ ءِ سرا تیل بردار دو زمیاد گاڑی ءَ آس لگتہ۔ آئی ءَ پد فائر بریگیڈ لوٹ کنگ بیتہ۔ فائر بریگیڈ عملہ ءُ عوام ءِ کمک ءَ چہ آس گرودار کتہ۔ آس لگگ ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بیتہ۔ پنجگور ءِ کوچگی دمگ بالگتر کلکور ءِ نوکیں دور ءَ ہم زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہر ایں۔ گوستگیں 3 سال ءَ اے دمگ ءَ لین ءِ کمبہ لگتگ، ٹرانسفر ہم لگتگ ءَ، بلے ایشی ءَ ابید لین نیست۔ مہلوک ءِ گوشگ ایں کمبہ، ٹرانسفارمر ءُ فیڈر لگگ ءَ ابید لین نیست۔ اوستہ محمد ایشی ءِ گرم ترین دمگے۔ اے وہدا اوستہ محمد ترندیں گرم ءِ آماچ ایں، ترندیں گرم ءَ مہلوک تکانسر ایں۔ گرم ءِ سبب ءَ شہر ویران ءَ۔ دومی نیمگا لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک ءَ گیش تکانسر کتہ۔ آئی جی ایف سی نارتھ ہیڈ کوارٹر کوئٹہ ءَ محرم الحرام ءِ سیکیورٹی درگت ءَ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ آئی جی ایف سی نارتھ میجر جنرل عابد مظہر ہوار عالم ءُ تاجر برادری ءَ بہر زرتہ۔ آئی جی ایف سی نارتھ ءَ گوشتہ، محرم الحرام ءِ درگت ءَ سیکیورٹی ترندیں گامگیج زیرگ بیت۔ سرکار ءِ نیمگ ءَ پیٹرول نیاد ءَ مزنیں کساس ءَ گیشی ءَ پد مہلوک ءِ جنجال دو سری بوتہ۔ پیٹرول 1 لیٹر ءَ 8 کلدار ءُ ڈیزل 1 لیٹر ءِ سرا 10 کلدار ءِ گیشی کنگ بوتہ۔ سانگھڑ ءِ مہلوک ءِ گوشگ ایں کہ تیل ءِ نہاداں گیشی ءَ پد وردنی چیزانی نہاداں ہم گیشی بیان ایں۔ نوابشاہ ءَ محرم الحرام ءِ درگت ءَ موتکی روانکانی رد برجاہ ایں۔ روانکانی راہ ءِ سرا سیکیورٹی ترند کنگ بوتہ۔ روانکانی راہ ءِ سرا صفائی ہم کنگ بیتہ۔ دومی نیمگا عزادارانی گوشگ ایں شہر ءَ اسٹریٹ لائٹ نہ بیگ ءِ سبب ءَ مارا جنجال پیش آہگ ءَ۔ فیصل آباد ءِ دمگ سانگلہ ہل ءَ ورگ ءِ آپ ءِ تنگی، مہلوک لیگاری ءُ مینیں آپ ورگ ءَ لاچار ایں۔ چریشی ءِ سبب ءَ مردمانی تہا جتائیں نادراہی ہم شنگ بوگ ءَ ایں۔ مہلوک ءِ گوشگ ایں ما بازیں کلومیٹر دور رویں، ورگ ءِ آپ کارگ ءَ لاچار ایں۔ کراچی ءِ بلدیہ رئیس گوٹھ ءَ لوگ ءِ نزیک ءَ گیس لیک ءِ سبب ءَ تراک بیتہ۔ اے ویل شیر ولی سوسائٹی ءِ نزیک پیش اتکہ۔ ویل ءَ گیس لیک ءِ تراک ءَ دو زالبول، یک مردین ءُ 3 ماہیں زینب ہوار چار کسانیں چک ستکگاں۔ طبی کمک ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، محصولات وصولی ءُ فرائض ادائیگی ایف بی آر مہلوک ءَ گوں شرپ ءَ پیش بئے۔ مزن وزیر ءِ سروکی ءَ ایف بی آر ءِ ڈیجیٹلائزیشن ءِ درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ شہباز شریف ءَ سال 2024 ءُ 25 ءِ بنجاہی ٹیکس محصولات ءِ گیشی ءِ سرا وزارت ہزانگ ءُ ایف بی آر ءَ ساڑتگ۔ الیکشن کمیشن قومی اسمبلی ءِ تہا کے پی کے زالبولانی پنچ ہاسیں نشست بحال کتگ۔ قومی اسمبلی مسلم لیگ نون ءُ پیپلز پارٹی ءَ دو دو، جبکہ کے پی کے یک ہاسیں نشست جے یو آئی ءَ رستگ۔ الیکشن کمیشن ءِ ردا پنجاب ءَ قومی اسمبلی زالبول ءِ 11 ہاسیں نشست بحال کنگ بیتگاں۔ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ پی ٹی I ءِ ہلاپ عدم اعتماد ءِ بار جوڑ نہ بوگ ءِ یقین دہانی کنائینتگ۔ مولانا فضل الرحمان ءَ تحریک انصاف ءَ یقین دہانی کنائینتگ کہ آئی ءِ گل خیبر پختونخوا حکومت ءِ ہلاپ تحریک عدم اعتماد ءِ بار جوڑ نہ بیت۔ جماعت اسلامی پاکستان ءِ امیر حافظ نعیم الرحمن ءَ گوشتگ کہ اسرائیل ءِ تسلیم کنگ ءِ کوشست ءِ بھرپور مذمت کنیں۔ مافیا پیسرا چہ شکر برآمد کناں ءُ پدا واتر درآمد کناں۔ پگار زوروکیں طبقہ ءِ سرا ٹیکس بار گیش کنگ بیتگ۔ جاگیردار ٹیکس نہ دیاں، حکومت وتی مرضی ءِ فیصلہ لوٹی۔ حکومت ءَ نوں ہاسیں نشست رستگاں، ہاسیں نشست ءِ فیصلہ آئین ءِ منافی یے۔ باجوڑ ءِ تحصیل خار ءِ دمگ صدیق آباد پھاٹک ءَ ناوگئی روڈ ءِ سرا بمب تراک بوتگ، چریشی ءِ سبب ءَ چار مردم شہید بوتگ۔ ملکی ہالانی ردا شہید بیوکانی تہا اسسٹنٹ کمشنر، تحصیلدار، صوبیدار ءُ یک پولیس اہلکارے ہم ہوارے۔ تراک ءَ سرکاری گاڑی نشانگ جوڑ کنگ بوتگ۔ بمب تراک ءَ چہ بیران بوتگیں مردمانی لاش خار اسپتال ءَ سر کنگ بیتگ۔ دیمپان وزیر خواجہ آصف ءَ گوشتگ، پیپلز پارٹی بنجاہ ءُ پنجاب ءِ حکومت ءَ ہوار بیت کنت۔ پیپلز پارٹی حکومت ءِ شمولیت ءِ گمان ہستیں۔ آئی ءَ اے ہم گوشتگ، فی الحال اے آہانی سیاسی کیلکولیشن ایں، بلے ایشی ءِ حتمی فیصلہ مزن وزیر شہباز شریف ءُ صدر آصف علی زرداری کناں۔ پیپلز پارٹی ءُ نون لیگ قومی ایجنڈا ءِ سرا ہوار کار کت کناں۔ نیپرا ءَ لین صارفین ءَ ریلیف دیان ءَ بنیادی ٹیرف ءَ اوست 1 کلدار 14 پیسہ یک یونٹ ءِ کمی ءِ منظوری داتگ۔ نیپرا ءَ فیصلہ نوٹیفکیشن ءِ واستہ بنجاہی حکومت ءَ دیم داتگ۔ فیصلہ ءِ ردا لوگی صارفین ءِ واستہ لین ءِ گیش ءَ چہ گیش ٹیرف 48.84 کلدار ءَ چہ کم بیان ءَ 47.69 کلدار یک یونٹ ءَ بیت۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ کہ حکومت ءِ نیمگ ءَ چہ داتگیں ریلیف وتی جاہ ءَ اِنت، بلے آئی پی پیز ءَ چہ مذاکرات ءَ پد ہما ریلیف رستگ آ لین صارفین ءَ رسگ ءَ اَنت۔ بنجاہی وزیر ءَ اے ہم گوشتگ، ایوک ءَ فیول ایڈجسٹمنٹ ءُ سہ ماہی ایڈجسٹمنٹ ءَ بدلی کئیت۔ دکی ءَ افسوسناک وئیلے پیش اتکگ، بچ ءَ مبینہ وڑ ءَ وتی کماش کشتگ۔ بنشون ءِ ردا لوگی کسانی جنگ ءِ سرا بچ ءَ وتی پت ءِ سرا ڈوک جتگ ءُ کشتگ۔ لیویز بنشون ءِ ردا کشگ بوتگیں مردم ءِ پجار فضل محمد ولد رسول محمد ءِ نام ءَ چہ بیتگ۔ نیشنل اسٹوڈنٹ موومنٹ ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ نگیگیں جاورحال ءُ دمگ ءَ بدل بوتگیں سیاست ءِ سرا سیمینار برجم دارگ بیتگ۔ اے درگت ءَ سینئر سیاستدان افراسیاب خٹک ہوار نودربر گلاں مزنیں کساس ءَ بہر زرتگ۔ رہشون ءَ گوشتگ کہ بلوچستان اے وہد ءَ بازیں جاورانی آماچ ایں، بائدیں سرکار بلوچستان ءَ وانگ ءُ زانگ ءِ دیمروی بہ داں، نودربراں معیاری تعلیم دیگ بہ بیت۔ بنجاہی وزیر بحری امور جنید انوار ءَ گوادر ءَ چہ خلیجی ملکانی واستہ زوت نوکیں فیری سروس بندات کنگ ءِ جار جتگ۔ بنجاہی وزیر بحری امور جنید انوار ءِ چیردستی ءَ گوادر پورٹ ءِ درگت ءَ دیوان ءَ نوکیں فیری سروس، شپنگ لائنز ءُ انفراسٹرکچر ءِ گہتری امور ءِ چار ءُ ٹپاسی دیوان بوتگ۔ دیوان ءَ جنید انوار چوہدری ءَ گوشتگ کہ گوادر بندرگاہ سرجمیں وڑا فعال بوتگ۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ گوشتگ، سی پیک ءِ ردا پاکستان شاہراہ ءِ تعمیر ءَ واضح ترقی کتگ، گوادر ءُ کراچی ءِ بندرگاہ عالمی معیار ءِ ردا کارگو ءِ واستہ فعال اَنت۔ چین ءِ ایس سی او وزرائے ٹرانسپورٹ کانفرنس ءَ چہ تران کنان ءَ عبدالعلیم خان ءَ گوشتگ، سی پیک ءِ ردا پاکستان شاہراہ ءِ تعمیر ءِ دیمروی کتگ، خنجراب ءِ شمالی بارڈر ءَ چہ گوادر ءُ کراچی داں رسائی است اِنت۔ شہباز شریف ءَ چہ سعودی سفیر نواف بن سعید المالکی ءِ گند ءُ نند، گند ءُ نند ءَ مزن وزیر ءَ شاہ سلمان بن عبدالعزیز ءُ ولی عہد محمد بن سلمان ءِ واستہ پرخلوص جذبات ءِ درشانی کتگ ءُ مشرق وسطی ءِ امن ءُ پاک بھارت جنگ بندی ءِ واستہ سعودی عرب ءِ کوشست ءِ تعریف ءُ توصیف کتگ۔ مزن وزیر ءَ سعودی سفیر ءَ پاکستان ءِ سلامتی کونسل ءِ درگت ءَ سرپدی داتگ۔ جیکب آباد دمگ تھانہ آباد ءِ حد ءُ بند گورشانی موڑ ءِ نزیک ءَ مسافر وین چپ بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ دو مردم بیران بوتگ، پنچ ءَ چہ گیش ٹپی۔ ٹپیانی تہا چک ءُ زالبول ہم ہوار اَنت، ہما کہ سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی، صوبائی وزراء میر شعیب نوشیروانی، بخت محمد کاکڑ ءُ راحیلہ حمید خان درانی ءِ سفارش ءِ سرا بلوچستان گرینڈ الائنس ءِ دزگیر ملازمین ءِ رہائی ءِ فیصلہ کتگ، جبکہ دومی نیمگا گپ ءُ تران ءِ واستہ میر شعیب نوشیروانی ءِ سروکی ءَ اعلی سطح ءِ حکومتی کمیٹی جوڑ کتگ۔ حکومتی ڈلاں یقین دہانی ءِ سرا بلوچستان گرینڈ الائنس ءِ برجاہیں احتجاجی تحریک ءَ موخر کنگ ءِ جار جتگ۔ خضدار ءِ نواحی دمگ خرک ایم 8 روڈ نوک جو ایریا ءَ پولیس ءَ یک لٹ ءُ کٹ کتگیں لاش دست کپتگ، ہما کہ تپر ءَ گوں ارش کنان ءَ کشگ بوتگ۔ کرک پولیس ءِ ردا کشگ بوتگیں مردم ءِ پجار اللہ داد ساسولی سخنا کرک لاکھارو ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ نادراہ جاہ ءَ برگ بوتگ۔ ہژدری کاروائی ءَ پد لاش کہول ءِ حوالہ کنگ بیتگ۔